السلام علیکم۔ حکومت اڄ کل ڈھیر سارے عوام دی فلاح و بہبود خاطر سکیماں لانچ کیتی پئن، جیندے وچ اڄ کل ہک نویں سکیم آئی پئی ہے، جیویں اپنا گھر اپݨی چھت سکیم ہے۔ ایویں ڈھیر سارے ٻئے وی سکیماں ہن، جیویں سولر پلیٹاں دی سکیم ہن، یا پچھے ٹریکٹر سکیم ہے، یا راشن کارڈ ہے، نگہبان کارڈ ہے۔ ایویں ڈھیر سارے سکیماں ہن جیڑھی حکومت لانچ کیتی پئی ہے۔ اکثر بندے اے سوچیندن کہ جیڑھے حکومت اے سکیماں لانچ کریندی ہے، انہیں دا فائدہ صرف او بندہ چیندے جیڑھے حکومت دے اپݨے نمائندے ہن۔ اے ڳالھ غلط ہے، کیونکہ جیڑھا بندہ PSER survey کریندے، اوہو بندہ ہی اے سکیمیں کولوں فائدہ حاصل کر سڳدے۔ ہݨ تساں سوچیسو کہ PSER survey کیا ہے اور PSER survey اساں کیویں کروا سڳدے ہیں؟ اے ساری ریکوائرمنٹس ایندے وچ کیا کیا ہن؟ اے سارے سوالیں دا جواب اڄ تہاکوں ایہہ ویڈیو وچ مل ویسی۔ میݙے نال موجود ہن نعمان صاحب، جیڑھے ڈیرہ غازی خان وچ سپروائزر لڳے پئن PSER دے، تے ایندے کولوں اساں سارے سوالیں دا جواب گھنسوں۔ سارے کولوں پہلے پچھدے ہیں کہ نعمان صاحب، تساں اپݨا انٹروڈکشن کرا ݙیو اور ساکوں اے وی ݙسو کہ PSER survey ہے کیا؟ میݙا ناں نعمان اکبر ہے۔ میں ایز اے سپروائزر ڈیرہ غازی خان وچ کم کریندا پیاں۔ PSER ہے کیا؟ PSER، Punjab socio economic registry, Punjab حکومت دا ہک ڈیٹا بیس ہے۔ پنجاب حکومت دی کوئی وی امدادی سکیم حاصل کرݨ واسطے PSER the survey لازمی ہے۔ اچھا نعمان صاحب، اے تے زبردست تھی ڳیا کہ جیڑھے مستحق افراد ہن، او اگر PSER survey register ہن، او حکومت دی کوئی وی امداد کولوں فائدہ حاصل کر سڳدن۔ اچھا، اے ݙسو کہ ایندا PSER خاطر طریقہ کار کیا ہے کہ عام لوگ، کیا طریقہ کار ہے ایندے وچ اپلائی کر سڳدن؟ ایندا طریقہ کار اے ہے کہ کوئی بندہ وی آن لائن سروے خود نہیں کر سڳدا۔ اوندے واسطے ساݙے مخصوص فیلڈ سرویئر ہن، اینیومریٹر، جیڑھے اس ڈور سٹیپ تے ونڄ کے انہیں گھر the data اکٹھا کریسن، سروے کریسن۔ اچھا نعمان صاحب، تساں آہدے پئے وے کہ گھر اچ، گھر گھر ونڄ تے تہاݙی ٹیماں ہن نا، او سروے کریسن۔ جی جی، بالکل۔ اچھا، اے ݙسو کہ اڄ کل فراڈ ہی ٻہوں تھیندا پئے۔ جی جی۔ کافی سارے اساں معاملات ݙٹھے سے جیندے وچ جیڑھے فراڈی لوگ ہن، بالکل، او سروے دا بہانہ بݨا تے لوگیں دے گھر چوریاں ڈکیتیاں کر گھندن۔ جی جی۔ تے کوئی تہاݙی شناخت وی ہے، جیڑھے تہاݙے اینیومریٹر فیلڈ وچ ودے ہوندن؟ جی جی۔ انہیں دی کوئی شناخت وی ہے؟ جیڑھا اینیومریٹر ہے، سرویئر ہے، اوندی پہچان اے ہے کہ اوندے کولوں ٹیب ہوسی، ٹیب دے علاوہ اوندی ہک مخصوص یونیفارم ہے، جیکٹ ہے، کیپ ہے، اوندا کارڈ ہے، آئیڈینٹی کارڈ، اے پہچان ہے۔ اوندے علاوہ تساں ایندے علاوہ کسے کوں وی اپݨا ڈیٹا نہ ݙیوے۔ اچھا، زبردست تھی ڳیا۔ اچھا نعمان صاحب، جیڑھی تہاݙی ٹیم ہݨ ڈور سٹیپ تے آ ویندی ہے تے میݙے گھر ہݨ آ ویندی ہے، تے میکوں کیڑھے کیڑھے چیزاں ہن نا تہاݙی ٹیم کوں پرووائیڈ کرݨے پوسن؟ اوندے واسطے تہاݙے گھر دے افراد دے جیڑھے نادرا دے ڈاکومنٹس ہن، جیندے اچ I D card تے بے فارم، اے انہیں چیزاں دا گھر اچ موجود ہووݨ لازمی ہے۔ تے گھر اچ کوئی سربراہ، اگر سربراہ کائنی تے کوئی ریسپونڈنٹ موجود ہووے جیڑھا، تاکہ انہاں کوں اپݨا ڈیٹا گھر دا لکھوا سڳے۔ چلو ٹھیک ہو ڳیا نعمان صاحب۔ اچھا، اے ݙسو کہ ہݨ کافی سارے اساں اے ݙٹھے سے فیلڈ اچ جیڑھے تہاݙے اینیومریٹر ودے ہوندن تے جیڑھے امیر لوگ ہوندن او سروے نہیں کریندن۔ اساں اے سمجھیندے ہیں کہ بھائی اگر اساں اے سروے کریندے ہیں تے حکومت ساݙے اتے کوئی نہ کوئی ٹیکس لاگو نہ کر ݙیوے۔ تے کیا ایندے وچ تے تساں، تہاݙے فیلڈ ورکر ہیں خاطر تے نہیں ودن تھئے؟ نہیں نہیں، اے بالکل غلط ہے۔ ساݙا ہک تے سروے لمیٹڈ نہیں، ایندے اچ ساݙا ہک فیکٹر نہیں، ایندے اچ انہیں the education status ہے، انہیں دا ایمپلائمنٹ سٹیٹس ہے، انہیں the health status ہے۔ ایندے اچ امیر غریب دا کوئی واسطہ کائنی۔ اے ڈیجیٹل مردم شماری وی ہے، کیونکہ اگر اللہ نہ کرے کوئی مسئلہ پیش آ ویندے، کوئی فلڈ آ ویندے، حکومت پلاننگ کرݨ واسطے اوکوں ڈیٹا دی ضرورت ہوندی ہے کہ آیا ایں ایریا اچ کتنی آبادی موجود ہے۔ اچھا نعمان صاحب، اگر کوئی بندہ اینجھا ہے کہ جیڑھا حالی تک سروے نہیں سی کرایا، تہاݙے ٹیماں تے ویندے پئن، ڈور سٹیپ تے ونڄ تے سروے کریندے پئن، لیکن اگر کہیں کوں مزید معلومات گھنݨی ہووے تے اوندا او کتھاں ونڄ تے او معلومات مزید ریکوائر کر سڳدے، اوندا کیا طریقہ کار ہے؟ ساݙی ٹیم ہے نا، ہک سال کولوں زیادہ تھی ڳیا عرصہ فیلڈ اچ موو کریندے پئن، ہر ایریا اچ، سٹی ایریا we, village area we, ہر جاہ تے ساݙے سرویئر موجود ہن، سروے کریندے ودن۔ اگر اوندے علاوہ وی اگر کوئی گھرانہ رہ ڳئے او D C office D G Khan control room وچ آ ویسو، اساں اتھاں اویلیبل ہوندے ہیں۔ تساں آ کے اپݨا ایڈریس ݙسیسو، فون نمبر ݙسیسو، اساں ولا اتھاں دوبارہ ٹیم بھیج ݙیسوں۔ تساں ݙیکھ گھدے وے کہ PSER survey کیوں ضروری ہے ہر بندے خاطر، بھاویں او امیر ہے یا غریب ہے، تے ہر بندے کوں ہی چاہیدا ہے کہ PSER survey کریں۔ تساں سݨے وے کہ PSER survey صرف حکومت دے سکیمیں دے علاوہ، جیڑھے نگہبان کارڈ ہے، رمضان کارڈ ہے، یا کوئی ٻئے سکیم ہے، جیویں اپنا گھر اپݨی چھت سکیم ہے، یا کوئی وی سکیم ہے، اوندے اہلیت خاطر تہاکوں PSER the survey کرواوݨ لازمی ہے۔ میری تمام عوام کوں گزارش ہے کہ تساں اگر اے ٹیماں تہاݙے گھر ہوندن، تساں بلا جھجک انہیں کوں اپݨا ڈیٹا پرووائیڈ کرو اور انہیں کوں پریشان نہ تھیوو۔ اے تہاݙا جیڑھا ڈیٹا ہے، اے قیمتی ہے، اے ایندے علاوہ ٻیا کئی جاہ تے وی اے استعمال نہ تھیسی۔ مہربانی۔